بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين. سلام أملاك مساكم يكون كورات حواتن حاتن كما يوعدكم أنا سلامي إغزابير مسجن الشبه حلفة لوكاس ونجيل كم عرف حدا جنبيرنا كس كم عرف شدشته رينا يوم لنا لما حد لما معرف شو حتن معرف شو منتن نباب كنريو منها مالتي نزل channel حدش تسخونكم سبسكرايب بمبر بيتسبكم تخاتل تيزخونكم دما كم تلمون نزل فيديو بلايك جمروا شير دما يترشعنا ولكنا أخذ لكم سنة أنا حيت سنة مكتتات إمنت حد حلقة ميتي يسوس كل زراء أونتهم هزب أسمعي ومسودين أو كفرناهم أتوي أو كع حميمو نموت زقربة زفتوه حشكر زنبرو حد حلقة ميتي نبرة بزعاء يسوس مسمعه مسيئون حشكرو كحبيلوش ما قلتات أيهود نخلم من ونا ولا أخيم نساتهم دمان أو يسوس مسيئهم نسون هزبنا يفوتو بيت سألتنا زسار حلنا ون نسو يمو أزي كتقبرلو يقبو إيو إلهم أبرتي عمل منو يسوس كعام ساعتهم كده ناو جزاؤه مسك أربعة دما اتحلق عميتي أعرفتو ليخو كم زبلو أو جيتا ناو جزاء كده أتو أي جب أن اليوم أي تركم سلزي دما أيه ناو خان ممسأ نرسه بقع جرا زي قوس أركو جنا حنتك على تزارب حشكري كحويو أنا ون شمو إيه شم إيه أفتحتي ون زم وتدرات اللوني نزي كيد إبلو يخيد نتيق عانا إبلو يمس نحشكري دما كمزي جبر كبر انت بالكوة يجبر بلو يسوس نزي مسمعه تجرمه نافتم صعب وزنورو ملس يلوها كمزي زبل امنت اب اسرائيل قوا عير اخون ابلكم الله بلوم اتملو خاتنا بغزا مستمرس دما نتحميم زنبر حشكر حوير خبو يسوس نودي حنت مبلت كموت كمزه تسي يسوس نصبحيتو ناين ناب تبهال عدي كده مسؤ كعادة كمزامرتون بزح حزبن كدو نابر إيتا كتما مسك أربع إنه ننو أحد زخانة ود حنتي مبلت ميتو ريسو تشكيمهم انتوز ورخبه بزحات دك إيتا كتما دما مسآن ورو بويتا أيوسوس مصر آيا رهاره اللامو أيتب كي بلا قريبون نتي قريزا نخو اتم تصورتون دوبلو نسخعا عتا قوبز تسئبلك اللخو بلو اتموت دما تسيو كوف بلا مزراب ونجمر إيسوس دما ننو هبا نقولهم كعا فرحات حزم أما أخذنا عبي نبي تسويدنا إغزابير نهزو تملكتو وناولو نغزابير أملاخ أمسجن وزنا أون أو كل يهودان كبابي أنت سمعين لوخات متمك يوحنس دك مزامرت دما إذا كل نجر زين يوحنس نجروا يوحنس كعا كلته كابدك مزامرت تصويعو اتزمس نسخاديكا ويكالي انصبئنا إيلو ناويتا إيسوس الأخم أتم زل أخم ناو إيسوس مسبسحو إتي زمس نسخة ديكا ويكاليك نصبئنا يلو متمك يوحنس نوا خليقنا بلو شعوبتا ساعتي يسوس كاب حما منك أنزان كاب ركسات منافستن نوزحات أحوي نوزحات عورات ون كم زريو قبرم يسوس كعا عورات يريو حنكسات يخدو لمس أماتي نوصوص أمامات يسمعو موتان يتسو ندكاتات ون ونجه يسبخلهم ألمو كيدكم زرأخم وو سمعهم ون إن يوحنس نقروا بأي زي عنك أفبوص إيو إلو من لسلم إتم لأخات يوحنس مسكدو إيسوس نتم هزوي بزعوى يوحنس كم زيكو لهم جمرين انتهي كتريونا مدربدا مسأخم بنفاس ننو زويل شامبك ودو ويكتريو دا انتهي كتريو دا مسأخم كأجن ناي كبري كداونتي زستخدان سبدو كتريو مسيخم إنه بكأجن ناي كبري كداونتي زاقيسون بمجتس نورونس أو داراش نغستات ألو انتهي كتريو دا مسأخم نبيدو أو قد أكاب نبي زعبي إيو إبلكم ألخو نسوت بزعوه إنهم من قدها زس الرجل وكيك كرميها ألخ ألخو تفيد استصحفيو أنستي كاوز ولدهم كامت مك يوحنس زعب نبي حدكوا يلن إبلكم ألخو أمن قصة زعبير جنا إتي زنوسو إيو زعبيو كلهم هزبن تقبلت كرس إنك أزي سمعن بتمكت يوحنس تتأميقهم سلزنبرو من قد زعبير كن عيبلو فرسوانين لقاونتن حقن جنا بو سلازي تطمقون تفقد እግዚአብሔር አይተቀበልون እንባርነ ዘትውልድ ዚ በመንታይ ክምስሎ እየ ነመንከ ይመስል እቶም ኣብ ዕዳጋ ዝቅመጡሞን ስንሳቶም ተጸዋዊዖም እንብልታ ነፋሕናልኩም አይሳዕሳዕሁምን አልቀስናልኩም አይበኸኹምን ዝባሃሉ ቆልዑ ይመስሉ እንጀራ ዘይበልዕን ወይን ዘይሰትን መጥምቅ ዮሐንስ እንተመጸ ጋኒና ለወ ትብሉ
ዝብልዕ እንሰትን ሰብ ወዲ ሰብ እንተመፀ እንሆ በላዕ እንሰታይ ወይን ዓርኪ ቀረፅትን ሓጣንን ትብሉ ጥበብ ግና ብኩሎም ደቃ ሓቅነታ ተረጋገፀ። ሓንቲ ሓጢአተኛ ሰበይቲ ንኢየሱስ ከም ዝቀብኣቶ ሓደ ካብ ፈሪሳውያን ንኢየሱስ ምስኡ ክመስሕ ጠየቆ። ናብ ገዝኡ ኣትዩ ድማ ኣብ መኣዲ ተቐመጠ። እንሆ ኣብቲ ዓዲ ሓንቲ ሓጢአተኛ ሰበይቲ ነበረት። እንዳ እቲ ፈሪሳዊ ኣብ መኣዲ ምቕማጡ ምስ ፈለጠት ድማ ጥዑም ጨና ዘለዎ ብኣልባስጥሮስ ኣብ ዝተሰርሐ ብልቃጥ ዝመልአ ሽቱ ኣምፀት። ብድሕሪኡ ኣብ ጥቃ እግሩ ኮይና እናበኸየት በቲ ነብዓታ እግሩ ክተርሕሶ ጀመረት። ብፀጉሪ ርእሳ እናደረዘት ድማ እግሩ ክትስዕሞ ጥዑም ዝጨናኡ ሽቱ እውን ትቀብኦ ነበረት። እቲ ዝፀውዖ ፈሪሳዊ ድማ ነዚርኡ እዚ ነቢ እንተዝኸውንስ እዛ እትነክኦ ዘላ ሰበይቲ ሓጢአተኛ እያ እሞ እንታወይትን ከመይ ዝበለት ምዃናን ምፈለጠ ነይሩ ኢሉ ብልቡ ሓሰበ። ኢየሱስ ከዓ ስምዖን ዝብለካ ኣለኒ በሎ። ንሱ ከዓ መምህር ተዛረብ በሎ። ንሓደ መለቅሒ 2 ሰብዕ ዕዳ ነበርዎም። ኣብቲ ሓደ 500 ኣብቲ ሓደ ድማ 50 ዲናር ነበሮም። ዝከፍልዎ ስለ ዝሰኣኑ ግና ንክልቲኦም ሓደ ገሎም። ካብኣቶም እቲ የመና ዘፍቅሮ ኣየና እዩ? ስምዖን ከዓ ንኣይስ እቲ ብዙሕ ዝተሓደገሉ ይመስለኒ ኢሉ መለሰ። ኢየሱስ ድማ ሓቂ ተዛሪብካ በሎ። ሽዑ ናፍታ ሰበይቲ ግልጽ ኢሉ ንስምዖን ከምዚ በሎ፣ ነታ ሰበይቲ እቲኣ ትርኢ ዶ ኣለካ? ናብ ገዛኻ ኣትየ ንስካ ንእግረይ እኳ ማይ ኣይሃብካንን። እዚኣ ግና ብንብዓታ ኣጋረይ ኣርሓሰት፣ ብፀጉሪ ርእሳ እውን ሓበሰት። ንስካ ኣይሰዓምካንን። እዚኣ ግና ካብ ዝኣቱ ጀሚራ ኣእጋረይ ካብ ምስዓም ኣያቋረፃትን። ንስካ ርእሰይ ብዘይቲ ኣይቀባእኻንን። እዚኣ ግና ኣእጋረይ ብሽቱ ቀብኣትኒ። ስለዚ ብዙሕ ስለ ዝፈትወትና እቲ ብዙሕ ሓጢአት ተሓዲግላ እዩ ይብለካ ኣለኹ። እቲ ቁሩብ ዝሕደገሉ ግና ቁሩብ እዩ ዘፍቅርና ድማ ሓጢአትኪ ተሓዲጉልኪ እዩ በላ። እቶም ምስኡ ኣብ መኣዲ ተቐሚጦም ዝነበሩ ድማ ብልቦም እዚ ሓጢአት ክሓድግ ዝኽእል መን እዩ ኢሎም ሓሰቡ። ንሱ ግና ነታ ሰበይቲ እምነትኪ እያ ዘድሓነትኪ ብሰላም ኪዲ በላ። ተወሳኺ ሉቃስ ወንጌል ምዕራፍ 8 እንትንርኢ ከለና ድማ ኢየሱስ እናተዘዋወረ ከም ዝመሃረ እዩ ዝብለና። ድሕርዚ ኢየሱስ መንግስቲ እግዚአብሔር እናሰበኸን እናብሰረን በብከተማታትን በብዓድታትን ይዘዋወር ነበረ። እቶም 12 ደቀ መዛሙርት እውን ምስኡ ነበሩ። ከምኡ እውን ካብ ርኩሳት መናፍስትን ካብ ሕማምን ዘሐወየን ኣንስቲ ነበራ። ንሳተን እውን እታ 7 ኣጋንንቲ ዝወፁላ መግደላዊት ዝብልዋ ማርያም፣ ዮና ሰበይቲ ኩዛ ኣዛዚት ቤት ሄሮድስ፣ ሶስና ብገንዘባተን ዘገልገላኦም ካልኦት ብዙሓት እውን ምስኡ ነበራ። ምስላ ዘርእን ዘራእን ብዙሕ ህዝቢ ምስ ተኣከበ ሰባት እውን ካብ ዝተፈላለያ ከተማታት ናብኡ ምስ መፁ ብምስላ ከምዚ ኢሉ ተዛረበ። እነሆ ዘራኢ ዘርኢ ክዘርእ ወፈረ። ክዘርእ እንተሎ ድማ ገሊኡ ኣብ ወሰን መንገዲ ወደቀሞ ተረገፀ። ኣዕዋፍ ሰማይ እውን በልዐኦ። ገሊኡ ከዓ ኣብ ኮኩሒ ወደቀ። ምስ በቆለ ድማ ራሕሲ ስለ ዝነበሮ ነቐፀ። ገሊኡ እውን ኣብ ማእኸል እሾኽ ወደቀ። እቲ እሾኽ ምስኡ ዓብዪ ሓነቆ። ካሊእ ከዓ ኣብ ጽቡቕ ምድሪ ወደቀ፣ በቆለ። 100 ዕፅፊ ድማ ፈረየ። እዚ ምስ በለ ዓዊሉ ዝሰምዕ እዝኒ ዘለዎ ይስማዕ በሎም። ደቀ መዛሙርቲ ድማ እዚ ምስላ እዙይ እንታይ ማለት እዩ በልዎ። ንሱ ከዓ ከምዚ በሎም፣ ምፍላጥ ምስጢራት መንግስቲ እግዚአብሔር ንኣኻትኩም እዩ ተውሂቡ ዘሎ። ንኻልኦት ግና እናረኣዩ ከይርእዩ እናሰምዑ እውን ከየስተውዕሉ ብምስላ እዩ ዝንገሮም በሎም። ትርጉም ምስላ ዘራኢ ናይዚ ምስላ እዙይ ትርጉም ከዓ ከምዚ እዩ። እቲ ዘርኢ ቃል እግዚአብሔር እዩ። እቲ ኣብ ወሰን መንገዲ ዝወደቀ ምስላ ናይቶም ቃሉ ዝሰምዑ እዩ። ኣሚኖም ምእንቲ ክድሕኑ ኢሉ ሽዑ ሰይጣን መጺኡ ነቲ ቃል ካብ ልቦም ይወስዶ። እቲ ኣብ ኮኩሕ ዝወደቀ ዘርኢ ከዓ እቶም ነቲ ቃል ምስ ሰምዕዎ ብሓጎስ ዝቕበልዎ እዮም። እዚኣቶም ግና ንግዚኡ ደኣ እዮም ዝኣምኑ እምበር ሱር ስለ ዘይብሎም ብግዜ ፈተና ዝኽሕዱ እዮም። እቲ ኣብ እሾኽ ዝወደቀ ከዓ እቶም ምስ ሰምዑ ከይዶም ናብ ዓለም ሓልዮትን ሃብትን ብጣዕሚ ንብረትን ዝሓንቆም ኣብ ፍረ ዘይበጽሑ እዮም። እቲ ኣብ ጽቡቕ ምድሪ ዝወደቀ ዘርኢ ድማ ምስላ ናይቶም ነቲ ቃል ሰሚዖም ኣብ ቅኑዕን ጽቡቕን ልቢ ዝዕቀብዎ ትዕግስቲ እውን ፍረ ዘፍርዩን እዩ። ሕቡእ መብራህቲ እቶም ዝኣትዉ ብርሃን ምእንቲ ክርእዩ ንመብራህቲ ኣብሪሁ ኣብ በሪኽ ዘቐምጦ እምበር በቃሓ ዝኸድኖ ወይ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ዘንብሮ ሓደ እኳ የለን። እምበኣር ዘይጋድሕ ሕቡእ ዘይፍለጥ ናብ ጉልጽ ዘይወፅን ስውር ከቶ የለን እሞ ከመይ ከም እትሰምዑ ተጠንቀቑ። ንዘለዎ ክዋህው እዩ፣ ነቲ ዘይብሉ ግና እታ ዘለቶ እትመስሎ እኳ ካብኡ ክትወሰድ እያ። እነኦን ኣሕዋቱን ድማ ናብኡ መፁ። ብኽያት ብዝሒ ህዝቢ ግና ክረኽብዎ ኣይከኣሉን።
إنه كان أحوات كان كريوها دليوم أبدك دويلهم ألو إلهم نجروا يسوس كع إنين أحواتين زوم نقال እግዚአብሔር السمع ونزجورون يوميلو من لسلم يسوس مع عمل كم زهرين حدا معلتي مسرق مسامرتونا بجلبا أتيو نعو نافتي معدو بحرين الساجر بلو ممو كدو بجلبا ناخدون تلو خاء يسوس دك أسا أفت بحر دما نفاس أولو تلعالة نتا جلبا ون ما يملأ نساتهم دما تجنقوا شعونا وقريبو ممهر تفعنا إلم أنقحوا نسو دما تسيو نتنفاس نتمعمل بحر قصة صمموت بلو هدأت ونكونه شعو أمنتكم دا آبي اللو بلوم نساتهم دما فرحن تدلقون نساتهم ون إذن بحر نفاس زئزز نساتهم دما زئززلو من يو تباهلو إيسوس أغاننتي نزحادرو سبب كم زحوي دحرزي أما عدو قليلا نابتركب جرجيسيون بجالوا تساقرو إيسوس كاب جالوا نامدري مسورده أغاننتي زحادرو سبأي كافتا كتما مزيو ترخبو نسوق عنا نوح زمن كدان زي كدنا أما قبر مبرا أو جزا زي قمت إذن ن يسوس مسرعي ودما وديكو سجدلو أو يسوس ودلو لجزائر مسحي انتهى علىك كي تساقين محسنك الله النابل بعبي دمسي أوي يسوس دما نتركس منفس كافت السبعي كوص أزازو بوزح جزي إلا حلو سلز نبرة دما بسنسلة بموقع انت أسيرو يحلو نبرة انت خونا نتسنسلة يبوتكو نتموقع هوني سورو نبرة اتقانين كعانا برخاك خيل يدافعو نبرة يسوس دما سم كامن يو إلو تأيقوم نسوق أبو سحات أغاننتي حديرو مثل زنبرو لقيون دله نام عمو قصيو لك أتو خي حزوم دما لمنو أو دما برتع مباس حسماتات أو انبات وافير نبرة نساتهم كعانفتن حسماتات كأتو فقد اللم لمنو نسوون فقد اللم وتم أغاننتو ون كافت سبعي وسيوم نفتن حسماتات أتو وتن حسماتات دما برقيقن بتتصدفي أفتي بحريت أليقان موتام اتم قواسيت كعا اتزوكونا مصر أيو هادمو أب كتمان عدتاتن آتيم ون أوريو اتم هزو دما اتزوكونا نجر كريو وصو ناو يسوس مسيم كعا اتي أغانن تزوصو لسو أي كدانو تخدينو ناو لبوتا مليسو أب اقري يسوس تقميتو رخبو ومو فرحو اتم زر أي ودما اتي غانين زنورو كمي إلو كم زحوي نجروم اتم أبكابي جرجيسون زنورو هزبي بملؤم عبي فرحات سلز حزوم كاو حدوم كوص يسوس لمنو نسق عنا بجربا ديو تملسي اتي أغاننتي زوصو لسو أي دما مسوك خون يسوس لمنو يسوس جنا نابغزا تملس اتي እግዚአብሔር ዝገበረል ከዓቢ ነገር ድማ ነገር ኢሉ ሰደዶ ንስኻ አከይዱ እትኹሉ ኢየሱስ ዝገበረሉ ንበዘላ እታ ከተማ ነገረ ጓል ኢያኢሮስን ደምስፈሳ ሰበይትን ከምዝሕወይ ኢየሱስ መስተመለሰ ኩሎም እቶም ህዝቢ ይጽበይዎ ነበሩሞ በሐጎስ ተቀበልዎ እንሆ ድማ ኢያኢሮስ ስሙ ሰብ መጸ ንሱውን መራሒ ቤት ጸሎት አይሁድ ነበረ ኣብ እግሪ ኢየሱስ ወዲቁ ድማ ናብ ገጹ ከኣትለሞኖ ንሱ 12 ዓመት ዕድሚኣ ሓንቲ ጓል ጥራሕ ነበረቶ ንሳውን ክትመውት ቀሪባ ነበረት ኢየሱስ ሙሱ ከይድ እንተሎ እቶም ህዝቢ ይደፋፍዎ ነበሩ ካብ 12 ዓመት ጀሚሩ ደምስ ፈሳ ሰበይቲ ድማ መጸት ንሳ ኩሉ ገንዘባ ናሕካይም ሂባ ወደት እንተኾነ ሓደ እኳ ከሕወያ ኣይከኣልን ብድሕሪ ኢየሱስ ቀሪባ ዘፈር ክዳኑ ነኸት ንሽዑ ድማ ነቲ ምፍሳስ ደም ኣቋረፀ ኢየሱስ ከዓ መን እዩ ዝነኽኣኒ በለ ኩሎም ኣይፈለጥናን ምስ በሉ ጴጥሮስ ምስኣቶም ምስኡ ዝነበረ ኮይኑ መምህር እዞም ህዝቢ ናባና ናተደፋፍኡ ይጸቃቆጣለው ንስኻ ድማ መን እዩ ዝነኽኣኒ ትብል በሎ ኢየሱስ ግና ካባይ ሓይሊ ከም ዝወፀ ፈሊጠ ኣለኹ ዝነኽኣንስ ኣሎ በሎ እታ ሰበይቲ ድማ ከም ዘይተሓብአት ምስራኤት እናይንቀጥቀጠት መጽያ ስገደትሉ ኣብ ቅድሚት ኩሉ ህዝቢ ድማ ብምንታይ ምኽንያት ከም ዝነኽኣቶ ሽዑን ከም ዝሓወት ነገረት ንሱ ከዓ ጓሌ እምነት ካሕወያትኪ ብሰላም ከይዲ በላ ኢየሱስ ከምዚሉ ክዛረብ እንተሎ ሓደ ሰብ ካብ እንዳ እቲ መራሒ ቤት ጸሎት ኣይሁድ መጽዩ ጓልካ ሞይታ እያ ደጊም ንመምህር ኣይትድክሞ ብሎ ኢየሱስ ግና ሰሚዑ ኣይትፍራሕ እመን ደኣ ጓልካስ ክትሓዊ እያ በሎ ኣብቲ ገዛ ምስ በጽሐ ድማ እንትርፊ ጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን ኣቦ እታ ጓል እኖኣን ሓደ እኳ ምስኡ ከኣቱ ኣይፈቐደን ኩሎም ድማ ይበኺላን ዋይባይ ይውልላን ነበሩ ሽዑ ኢየሱስ ኣይትብከዩ እዛ ቆልዓ ደቂሳ እያ ዘላ እምበር ኣይሞተትን በሎም ንሳቶም ግና ከምዝ ሞተት ስለዝፈለጡ ሰሓቅዎ ንሱ ከዓ ንኩሎም ናብ ደገ ኣውፅኡ ብኢዳ ሒዙ እቲ ቆልዓ ተሲ ይበላ ሽዑ ትንፋሳ ተመለሰት እሞ ብቅጽበት ተስኣት ዝብላዕ ክህዋ ድማ ኣዘዘ እቶም ወለዳ ገረሞም ንሱ ድማ ነቲ ዝኾነ ንሓደ እኳ ከይነግሩ ኣዘዞም ይብለና ስለ ቃሉ በዓል ቤት ዝኾነ ልኡለ ባህሪ እግዚአብሔር ኣምላኽና ክብርን ምስጋናን ይብጻሕዮ ሉቃስ ወንጌል ምዕራፍ 9 ይቀጽል ወስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን